سلام آفتاب چی کشی گلام آفتاب چی کشی گلام در چنگ ظلم خاص آم چی امتی چون مبتلا در چنگ ظلم خاص آم چی امتی چون مبتلا احوال میونی تس منن سوی ہو کرم دا جندا سمن سوئی ہو کرم دا جندا یا رحمت للعالمین ہاں ہاں تک نا تو تُئی یج سون محمد مصطفیٰ یا رحمت للعالمین ہاں تک نا تو تُئی یج سون محمد یا از لحد مومد تلو ون کن تدو فل چھارا یا از لحد مومد تلو ون کن تدو فل چھارا احوال میونی تس منن سوی ہو کرم دا جندا احوال میونی تس منن سوی ہو کرم دا جندا احوال با تک نا تو تُئی یج سون محمد مصطفیٰ ون گوس کھات واللہ میں کان چھن توہی سوا للہ سٹھا ون گوس کھات واللہ میں کان چھن توہی سوا احوال میونی تس منن سوئی ہو کرم دا جندا احوال میونی تس منن سوئی ہو کرم دا جندا احوال با تک نا تو تُئی یج سون محمد مصطفیٰ احوال با تک نا تو تُئی یج سون محمد مصطفیٰ سونو